शहजादकोट की साइड पब्लिक स्कूल के तामीराती काम को 9 साल का अरसा गुजर चुका। 27 करोड़ से जायद की रकम से तामीर होने वाले पब्लिक स्कूल के तामीराती काम का मुकम्मल होना अब 2030 तक भी नामुमकिन नजर आ रहा है। مان سمجهان ٿو ته پبلڪ اسڪول جي جيڪا شروعات کان وٺي هن وقت تائين اسين ڏسون ٿا ته نو سال ته هن جي ڪم کي ٿيا آهن پر ٻه چار سال اڳ ۾ ان جي جيڪو آهي باء پاس تي هڪڙو دفعو ان جي ڪو افتتاح ڪيو ويو اتان ان کي پٽي ڪري وري جيڪو آهي هن دوسلي روڊ تي وڃي هنن جيڪو آهي ان جي شروعات ڪئي ان بلڊنگ جي آغاز ڪئي وئي پهرين ڏينهن کان وٺي هن پبلڪ اسڪول کي جيڪو آهي رولهڙي جو شڪار بڻايو ويو هن وقت نو سال ٿي چڪا آهن انهن تي جيڪو آهي اهو ڪم اڃا جيڪو آهي مڪمل نه ٿي سگهيو آهي ۽ ان ايريا ۾ اڃا مڪمل نه ٿيڻ سان گڏوگڏ جيڪو ٺهيل ڪم آهي اهو ڊهڻ ڏانهن وڌڻ شروع ٿيو آهي. مان سمجهان ٿو ته هتان جي تعليم جي طرف جيڪو آهي حڪمرانن جي جيڪا نه ڌيان آهي جيڪي اسان جا M N A M P A آهن يا جيڪي هتان جا نمائندا آهن انهن جو ڌيان ناهي. مائي فريال ٽالپر جيڪو آهي سو ان پبلڪ اسڪول جو افتتاح ڪيو ۽ نادر خان مگسي افتتاح ڪيو ته اسان ڏاڍا تمام خوش ٿياسين. ته اسان جا ٻار ڪراچي، اسلام آباد جي وڃڻ کان بجاء اسان پنهنجي شهر شهدادڪوٽ ۾ پنهنجي ٻارن کي پڙهائينداسين ان جي ڪري اسين وڏا هڪڙا نااميد ٿي ويا آهيون مايوس ٿي ويا آهيون ته هن مهل توهان وڃي ڏسندؤ پبلڪ اسڪول ۾ پبلڪ اسڪول جي بلڊنگ کي تمام گهڻا ڏار پئجي ويا آهن نون سالن کان وٺي ڪجهه به نه ٿيو آ رڳو هنن ڪرپشن ڪئي آ. شهدادڪوٽ के शहरी पब्लिक स्कूल के तामीर होने का सुनकर शुरू में बहुत खुश हुए, मगर गुजरते दिनों के साथ जहां उनकी खुशी मांद पड़ गई है तो वहां वो मायूसी के शिकार होते हुए नजर आ रहे हैं, क्योंकि वो 20 साल आगे की जिंदगी गुजारने के बजाय 40 साल पुरानी जिंदगी गुजारने पर मजबूर हैं। कैमरामैन तनवीर इसाजी के साथ गुलाम अली ब्रावई, वश टीवी, शहदादकोट।